أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ناظرین سامعین کرام، ہم آپ کو چینل میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کرتے ہیں. ہمارے اس چینل کو سبسکرائب کریں. آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں دعا رب جعلنی انشاءاللہ تعالی تجوید کے ساتھ پڑھنا سیکھیں گے. بسم اللہ الرحمن الرحیم. رب اجعلنی مقیم الصلاة رب اجعلنی مقیم الصلاة ومن ذريتي رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.